ولنتائن۔ ما گندے بازیں مسلمان اے روچ ءَ بھی بہر زیرے، یک دومگا سہریں پل دیاں، یک دومگا تحفہ دینتے و خوشی ءِ اظہار کننتے اے روچ توکا۔ منی دوستاں، اے جائز نہیں اے روچ ءَ بہر زیرگ۔ مئے مسلمان کرا عید دواں، یکے مزنیں عید، عید الاضحی، یکے کسانیں عید، عید الفطر۔ ما وتی عیداں گل ببیں، ما وتی مناسبہ خوشی ءِ اظہار بکنیں۔ جائز نہیں بہر زیرگ چوشیں کافری عیداں۔ اے ولنتائن ءِ حقیقت چی ایں، چہ کجا اتکا؟ اغریق ءِ توکا رومان ءِ یک حاکمے بیتا، آئیا وتی مردم منع کتگاں چہ سیر و سانگا۔ آیانی کرا ہمے کنیسہ ءِ یک مسترے بیتا، ولنتائن آئی نام بیتا۔ آئیا مردم چیرکانی سانگ داتگاں۔ اے حاکم ءَ وہدے کہ حال سر بیتا، ہمے ولنتائن ءَ پھانسی ءِ سزا دئیگ بیتا، گڑا آئیا چہ رند مردماں ہر سال ہمشی ءِ ناما ہمے عید جوڑ کتا، بزاں دوستی ءِ و محبت ءِ عید۔ نبی صلی اللہ علیہ وسلم وتی حدیثاں پرمانی، من تشبہ بقوم فهو منهم، گوشتاں آ کہ دگرانی کلاگا کاں، آ چمایاں چے۔ منی دوست عزیزاں، ہل ما نبی صلی اللہ علیہ وسلم طریقہ یلو کنیں، ما قرآن طریقہ یلو کنیں، دگہ کافری مذہبانی تقلید کنیں، آیانی رندا کپیں۔ گوش بدارے منی دوستاں، نبی صلی اللہ علیہ وسلم حدیث آتکا گوشتہ، قیامت روچا ما حوض کوثر کرا اوشتاں، مردماں وتی امتاں آپ دیاں۔ گوشتہ لہتے مردم منی کرا کاینت حوض کوثرا، ملائکت گلیننت۔ من گڑا گوشاں، منی امتاں اے، چیا شما اشاں گلینگا ئے؟ گڑا ملائکت گوشنت، تو نزانئے، ترا چہ رند اشاں تئی طریقہ یلو کتا، تئی سنت یلو کتا، دگرانی رندگیری کتگے۔ من گوشاں، گڑا دیر بئے، دیر بئے۔ خیال بکن منی دوستاں، اگہ قیامت ءِ روچا چہ نبی صلی اللہ علیہ وسلم کرا گلینگ ببئے، ہمے وجہ کہ تو ولنتائن ءَ بہر زرتا، تو کافرانی طریقہ زرتا۔ منی دوستاں، ہنی حقیقتیں دوستی ظاہر بیت۔ تئی کرا دو دوستی ایں، یکے اللہ و آئی رسول ءِ و دومی کافرانی طریقہ ءِ۔ ترا چہ گیشتر کجام دوستی بیت؟